کمال ہے یار، سجھ دا میں کلہا آ تے ٻیٹھاں تے شاگرد پتہ نہیں کݙے ڳئے، دکان ہی نہیں سی کھولی۔ آ تے فون کراں اوکوں، کیا پتہ نہیں کیا تھی ڳیس۔ اتھاں شادی دا جتیاں ݙیوݨے ہن، گاہک دی تو میرے کیتے۔ ہیلو، او ٹر وے اللہ دا بندہ ٹر۔ او ہݨ 1 گھنٹے the time ݙتا ہے، اللہ دا بندہ، شادی ہے انہیں دی، انہیں کوں جتیاں ݙیوݨے، ݙیکھ سپیر مال کھڑے تھیا سارا۔ ٹر ہݨے بے عزتی تھی ویسی، ٹر اللہ دا بندہ۔ آ جلدی آ۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام۔ اوئے پتر، تیکوں پتہ تے ہے دکان اپݨی کھولݨی ہے، توں تاں ول ہک تاں لیٹ آ نہیں۔ استاد جی، ہک کݙے کم ڳیا ہم۔ ول ہݨ آ نہیں سکے، ہݨ ٹینشن نہ گھن۔ اوئے آ تاں ڳئیں، کم از کم تیکوں اے تاں پتہ ہووے، شام کوں آہدیں ول اماں آہدی ہے، ابا آہدے سبزی دے پیسے کائنی، ول کیݙوں تیکوں ݙیوں، کم کریسوں تاں کوئی پیسے گھنسیں۔ استاد جی، ول دیر تھی ویندی ہے۔ چلو اے گھن، صفائی کر جتیاں دی۔ چندرے ایویں متھے لڳ ویندے وے میݙے۔ کم دا ݙا نہ آیا تے۔ ہتھ چولیا، ہتھ چولیا۔ ہݨ جتیاں چاوݨ آ ڳئے جو ہتھ چولیا واں۔ میں ہݨے ݙیکھی، میں ہݨے جتیاں ݙیکھی، ہݨے جلے کم تھیا پیا ہوسی، آپے چاوݨ والے آ ویسن۔ ہاں ڳئے۔ بنجے آنگوں جتیاں رکھ، کوئی استاد تمیز ہی کائنی۔ ہک پاݨی تہاݙا نہیں آندا۔ او بدتمیز ہیں، اور تیری خالہ کیوں پاݨی نہیں آندا؟ ٹکر کھاوݨ کیتے کیویں آہدیں، استاد جی بکھ لڳی کھڑی ہے، 50 روپیہ ݙے تے میں ایݙو کوں چھولے چاول کھانا۔ اے تیکوں سمجھاواں اور طریقہ، لعنتی متھے لڳی میݙے۔ اے ݙیکھ ہݨ، چمکدی پئی ہے جتی؟ جی ہاں، جی ہاں۔ ایہو کم پہلے چا کرو۔ لعنت پووی، ݙیکھ ہݨ۔ ایہو کم آیا کہ پہلے کرو، اچھا تے میکوں اے جو کرݨا پویا۔ چلو، اے صاف کروں۔ پتہ نہیں کیݙوں۔ اچھا، ہݨ میری ڳالھ سݨ۔ ہاں۔ دعا منگ، کوئی گاہک آ ونڄے، کوئی چنڳا۔ اللہ کرے کئی گاہک نہ آوے۔ او لعنتی آ ول شام کوں کتھ نال ٻالیں کوں کتھ سبزی ہوسی کائنا۔ ہک گاہک آوے، او 50 روپیہ ݙیوے۔ جتیاں جیڑھے صاف تھیندیاں نے، ہک پاسے رکھیاں دا جو کیوں جو ول او گاہک جیڑھے آسن، انہیں کوں چا تے ݙیوݨیاں پوسن۔ پسند ہی ہوئے کرے دے نا، ساکوں پتہ نہیں لڳدا۔ بھورا کھا ڳیا۔ ایندے کولوں او چنڳا نا تغاری چنڳا۔ چمک ذرا صحیح مار، چمک۔ چلو مارو پاݨی دا۔ اے چمک ہے، پاݨی ہے تیں کھے۔ ذری اور تے کر ہاں منہ۔ یکی منہ دی چمک اݙا ݙتی وے۔ منہ تاں کم از کم دھو تے آویں ہا۔ او جلدی جلدی کم کیتے کر، جلدی جلدی کم کیتے کر، ایݙوں شادی نیڑے ہے، تیکوں پتہ ہے شادی۔ چلو، چلو، برش مار تے رکھیو۔ نحوست پووی۔ اوئے آؤ سئیں، ملک صاحب، کیا حال ہے؟ اوئے آؤ بھائی۔ ٹھیک ٹھاک، ٹھیک ہے۔ خوش ہیں۔ اچھا، ہک ڳالھ ہے۔ جی ہاں۔ میں بھننے ملتان۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں۔ ایکوں پہلے پالش کر۔ جی ہاں۔ اے جناب ہے۔ تے اے ہݨ میں پاواں نا، ایکوں ہتھ نہ، نہ، او تساں پاؤ۔ تے ڳالھ ہے، اے ٻال جتی ہے۔ او اللہ دا بندہ، اے جتی ݙیکھ، پا۔ ٻیا حکم کر۔ صحیح ہے جتی۔ حکم کر، انہاں پیسے۔ اے اونویں تے ڈھیر پیسے دی ہے، 3500 روپے دی جتی ہے۔ اللہ نہ کر، میں اللہ نہ بندہ، استاد جی، 5000 دی جتی میں دکان توں چائی، تساں 3500 دی ݙیندے۔ او میری ڳالھ تے سݨو، او غریب ہے، اوں آکھے۔ اچھا، اچھا، غریب۔ کوئی ڳالھ کائنی، ساکوں اللہ ݙیسی۔ یتیم دا ٻال ہے جی، میں 3500 دی چا ݙیسو۔ ڳالھ سݨ۔ تیرا سنا رہے کہ ہے بھلا، کہیں نہ، اے گل، بس۔ اے ہی نہیں۔ اے تاں استاد جی کوئی پالش دے پیسے ہی اتنی کوئی نہیں گھندا، اے کیا توں ساکوں ݙیوݨ آیا ٻیٹھا ہیں؟ تیرا سنا نہیں، وہ پئی ہے، وسی سائیں نہیں، اللہ دا بندہ، کو سیاݨا بݨ۔ ولا ہمیں اے نقد پیسے نہیں۔ او استاد جی، اساں شام کوں بجلی دا بل ݙیوݨا ہوندے، سمجھا کر اللہ دے بندے، ایں ٻال کوں میں شام کوں 100، 200 ݙیندا ہونداں خرچے دا۔ 20 کلو کوں داݨے گھنی، ہاں۔ 20 کلو داݨے؟ ہاں یار، تھوڑے نے۔ 500 دے داݨے کائنی، 3500 روپے دی جتی تاں ݙیکھ۔ بس کوئی اللہ دا بندہ حالات کوں ݙیکھ۔ توں سیاݨا بݨ، اونوں سویر the time ہے، توں کہنا پتہ نہیں کیویں کو کم تھیندا پئے۔ او میرا بھائی، تہاکوں وارے نہ آوے تاں او نکل آویں جتی اتھاں۔ اے تہاݙی سمجھ اچ نہیں آندی تاں کوئی مسئلہ کائنی۔ استاد جی، 500 والی جتی چا ݙیو۔ ہاں، اے جتی پاؤ، اے۔ توں تیرے موچی ہے۔ نہ، نہ، ایویں، ایویں ہونے۔ میں۔ ہاں۔ پیا تیکوں اساں قصائی نظردے ہیں؟ اے، موچی ایں کائنی ہونے۔ اوئے اللہ دا بندہ توں کرے، وی سنو میں آکھیا، توں آ سنیا، چوکھے نہ ݙے، بس۔ تے موچی کیویں ہوندے نے؟ میرے منہ تے کیا مہر لڳی کھڑی ہے؟ اوئے یار، توں جان سے ہی کو، کر یار۔ اوئے اللہ دا بندہ، تیکوں پتہ ہے مہنگائی دا دور ہے، اللہ کا حالات ݙیکھ۔ مار کھانے لڳی۔ توں ہیں، اوئے ݙے وے توں۔ اچھا چلو، ہئی تاں یار کوئی ٻئے گاہک دی، بہرحال تیکوں ݙیندا پیا ہاں۔ 500 ݙیو۔ میں اونکوں ول ٻئی ݙے ݙیساں، اتے جتیاں سائے کنے، اتے۔ اوہ پانے جانیا، میں اے پانے سے کرو، میں نہیں پوچھا۔ اے، تھئی پئی ہے، تھئی پئی ہے۔ ہاں۔ اے گھنو۔ اچھا، جانے ہی کو جو، میں نہیں سُݨ۔ ہاں۔ مر جانے نا۔ اس مان کوں بھینس نہ چاہ سی۔ او خیر۔ ہاں۔ اڳاں تھی۔ او اے نہیں سُݨے۔ او پالش پیا کرا نا، میری مٹی لڳی کھڑی ہے۔ موچی ایویں ہونے۔ او یار، تے ٻیا کیویں ہوندے ہن؟ کوئی جانے کائنی، تے کوئی پیسہ کائنی۔ موچی نہیں ہے تو۔ استاد جی، اے میکوں لڳدے تساں گاہکیں کولوں میں کھلے کھویسو۔ پکا نہ مذاق کریندے، میݙا پراݨا گاہک ہے، تیکوں کیا پتہ ہے؟ ہاں۔ چلو ول توں اپݨا کم کر، میݙا پراݨا گاہک ہے، تیکوں پتہ ہی کائنی۔ اے پچھیسا داݨے۔ ہاں، ایویں ڳالھ ہے، پچھیندا پئے بھائی۔ توں ہݨ کم مکا کے دئی؟ جی ہاں۔ واہ، واہ، واہ۔ اے جیڑھے اتے نے جتیاں نے، کہیں یار نویاں تاں نہیں گھدیاں۔ اوہ پراݨے چلدیاں پئین، خیر ہووے۔ استاد جی، پتہ کیا ہے، انہیں دے وچ تعویذ ٻدھے پئے۔ اچھا، انہیں دا اثر ہے؟ جی ہاں۔ بیمار تھی ویسن گاہک؟ جی ہاں۔ اوئے نہیں تھی، اوئے کیندی جتی ہے؟ اے کیڑھا گاہک سٹ ڳئے؟ کیا پتہ؟ چاچا یار، سیٹھ کوں میں جتی ݙے ڳیم، سکول ونڄݨے، جتی کتھاں ہے؟ او پتر، اے جتی پئی ہے تھئی۔ سب جتی ہے۔ جی، ابھی اے مٹی لڳی کھڑی ہے اتھاں۔ او صاف میں کر ݙینا، جتی نہیں تے ٻیا تیݙی عینک ہے۔ ݙیہدا کھڑا ہیں، ݙیکھ ہاں۔ پیسے ہے نا؟ پیسے؟ جی ہاں۔ پیسے تیرے ݙے ڳیا میں، او۔ او یار، کتھاں ݙے ڳیا میں؟ سجھ دا توں لوڑ ماری کھڑی، ݙوجھا چکر آیا کھڑی۔ ݙے ڳیا میں۔ جݙاں جتی رکھݨا ہے، او جیڑھا ݙے ڳیا میں۔ اچھا، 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 ہاں، میکوں ڳالھ یاد آ ڳئی، آ ڳئی ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں آہدم پتہ نہیں کیندی جتی لاتھی ہے، تھئی گاہک ہی کوئی نہیں آیا۔ استاد جی۔ جی، جی۔ میݙے گھر دے داݨے ہی کائنی، ہݨ سبزی گھنݨی ہے۔ اچھا، ول او ہوں ݙیہاڑے جیڑھا گاہک آکھے تاں مݨ داݨے دا چا ونڄ، میں ول داݨے دا مݨ گھدی آواں، ہاں۔ او تیکوں ݙے چھوڑے نا، ٹھیک ہے؟ تے ول خیال کریں دکان دا۔ جی، جی، جیڑھا تساں آہدو ہی میں لبھدی کشا گھناں۔ او نہ کوئی چنڳی منہ چوں ڳالھ کڈھ وے اللہ دا بندہ۔ جتیاں گاہک چا ویسن۔ گاہک چا ویسن۔ لوکیں دیاں جتیاں پا تے ویندے پئے۔ ہاں۔ وعلیکم السلام۔ ہاں، میں تیݙی انتظار بیٹھا ہم، توں آیا نہیں، ہݨ آ کھڑے۔ یار، ہوں داݨے نہیں ݙتے، میں تاں تھک پیاں، برباد تھی ڳیا ہیں، چوت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے پتر، کیا حال ہے؟ ٹھیک؟ خوش۔ واہ، واہ، اے جتیاں؟ چا ڳئے نا۔ پیسے؟ آکھے نا تیکوں ݙے ڳیا، میں تاں ولی میں چا ݙتے جی۔ او نامراد لعنتیا، برباد تھیویں شالا، سارے جتیاں ݙے ݙتے نہیں، پیسہ ہک ہی نہیں سے گھدا، اݙوں داݨے اوں نہیں ݙتے، شام کوں ول توں آکھسیں میکوں گھر روٹی نہیں پکدی۔ تے ول توں تاں ݙسی ونڄے تاں بھئی گاہک پیسے ݙیسن تاں جتیاں چا ونڄ۔ لعنتیا، میں کیݙے ونڄاں؟ کیویں میں پوری کراں جی، جو دکان دا کرایہ آیا کھڑے، کیڑھی کیڑھی شے میں پوری کراں؟ تے ول بھر۔ لعنتیا، ایویں کم کری میں جو کرے نہیں ہے۔ میں تو بلا تے ڳیا، سارے جتے مکوا ݙتے نہیں۔ کم از کم تو پیسے تاں گھن لعنتیا، پیسے تاں گھن۔ کیوں برباد کیویں شالا، ساری دکان برباد کر ݙتی آئی۔ 3 لکھ دے جتے گھن تے آیا، سارا مکا ݙتے نہیں لعنتیا۔ ڳاں ویچ تے بھراں۔ چلو، 200 روپے دا اے تاں بچے، میکوں ݙے چھوڑ، میں ویچ کے سبزی گھنساں۔ لعنتی دا لعنتی نکھتیں، فجر نام ہی۔ چلو، کانا آساں۔ چلو، ایہو تاں بچے۔ سارا کباڑا کرا ݙتے ای۔ اے چاتی ونڄاں؟ ہاں، تے ٻیا ول میں کیݙے کریساں؟ چلو، اٹھی گھر ونڄ۔ میں ویندا پیاں، اے سامان چلو چاتی ونڄاں، چلو سبزی دا بݨ۔ سامان توں چاتی ونڄ، میں فجر توں نام ہی، میں کوئی ٻیا ول ڳولیساں فجر توں۔ تیرے کول کیا کراں؟ آ کیا کراں؟ چل دفع تھی ونڄ۔ ویندا پیاں۔ ساری دکان میݙی کباڑا کرا سٹی، نامراد مکالا تھیوی شالا۔ سارا میݙی دکان خالی کر ݙتی، میں ہݨ کتھوں 3 لکھ روپے دا سامان چا تے آیاں۔ اݙوں جیڑھلے شام کوں گھر ویساں، گھر آلی کپڑے انج چھکیندی ہے، میں کیݙے ونڄاں شالا، خانہ خراب تھی ونڄے شالا ہݨ۔ گاہک ایسے میں ایں علاقے چ ان پھتا جنہیں دے کولوں روپیہ ہی نہیں لدھا۔ سجھ دا میں دکان خالی تھی ڳئی، 10 روپے نہیں آئے کھاݨ۔ میں پہلے ٻٹوے ݙے گھناں، کوئی کرائے تے کوئی آلویں دے پیسے ہن۔ رات میری گھر والی آکھے مچھی پکیسوں۔ کشا کائنی، اے ݙیکھ ہاں، 10 روپے ہی کائنی۔